بسم اللہ الرحمن الرحیم۔ یا اللہ برکت لاویں، یا اللہ ہر مسلمان دے مال رزق وچ برکت لاویں۔ یا اللہ، اللہ اہل بیت دے صدقے، قرآن دے مہاوے ہر مسلمان تے رحمت کریں۔ اللہم صل علی، لا الہ الا اللہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ رڑ کپیندے پئے ہیں، ساݙے ہتھ وی کمبدے پئن، ساݙے ٹنگ وی کمبدے پئن، تے ساݙے گردے وی کمبدے پئن، تے اساں آپ وی کمبدے پئے ہیں، تے اساں لیکن بزدل کوئی نہیں تھینا، ہار نہ منیسوں، کیونکہ اساں کسان ہیسے، کسان کݙاہیں وی ہار نہیں منیندا۔ تے اساں ایویں جاری رہ ویسوں۔ تے مزید ساݙے ویڈیو کوں ݙیکھݨ واسطے ساݙے یوٹیوب چینل کوں سپورٹ کریسو، تے سبسکرائب کریسو، تے لائک کریسو۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہی ہے، خیریت ہے؟ امید ہے تساں سارے ٹھیک ہوسو، اللہ دے کرم نال تے فضل نال۔ جیویں پہلے آکھیا ہے کہ اساں ݙاتریاں نیندے پئے ہیں تے انہیں کوں ݙلوا کے ولا آن کے رڑ کپیندے ہیں، رڑ کپیندے ہیں، بسم اللہ کریندے ہیں، تہاکوں ݙکھیندے ہیں بھلے کیویں رڑ کپیندے تے کیہو جیہاں رڑ کیویں پک ویندے، ولا انہیں کوں کیویں کپݨا پوندے، ڄلدے ہیں، تہاکوں ݙکھیندے ہیں۔ تے فی الحال تہاکوں ݙاتریاں ݙکھیندے ہیں، پنج ݙاتریاں اساں ݙلوا آئے ہیں۔ تے ݙیہدے پئے وے ماشاءاللہ چنڳے ݙندے ہوئے ہن۔ تے پنج ݙاتریاں ہن۔ تے اساں ݙلوا آئے سے۔ تے ہݨ اساں ڄلدے ہیں، رڑ کپیندے ہیں، اتھاں ولا تہاکوں ݙکھیندے ہیں بھلے کیویں رڑ اساں کپیندے ہیں، ساݙے پاسے کیویں کسان محنت کریندا پئے، ڄلدے پئے ہیں، ٹھیک ہے نا؟ مہربانی، یا اللہ، السلام علیکم۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہی ہے، فٹ ہے، خیریت ہے؟ امید ہے تساں سارے ٹھیک ہوسو، اللہ دے کرم نال تے فضل نال۔ اساں کݨک تے آ ڳئے ہیں، ݙیہدے پئے ماشاءاللہ پکے پئے داݨے، تے ہݨ ایں پکے ہوئے فصل کوں کپیندے پئے ہیں، تے بسم اللہ کریندے ہیں، تے دعا منگو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یا اللہ برکت لاویں، یا اللہ ہر مسلمان دے مال رزق وچ برکت لاویں۔ یا اللہ، اللہ اہل بیت دے صدقے، قرآن دے مہاوے ہر مسلمان تے رحمت کریں۔ اللہم صل علی، لا الہ الا اللہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ دوستو، ݙیہدے پئے وے کہ مثلاً اساں رڑ کپیندے پئے ہیں، اے رڑ ساݙا اپݨا نہیں، اساں ایویں آکھوں اساں زمیندار ہیسے، اساں محنت کریندے پئے ہیں۔ تے وگھے دا اٹھ نو ٹوپے ݙیندن، 9، 10، ایویں 11، 12 جیویں ہوندے۔ تے اساں لو تے کپیندے پئے ہیں کہ اے ساݙا اپݨا کوئی نہیں نا، اساں محنت کریندے پئے ہیں۔ تے محنت کرݨا چاہیدے ہر مسلمان۔ ݙیکھو نا، محنت کرݨ کول بغیر کشا نہیں ملدا۔ تے محنت کرݨا پوندے۔ محنت کرݨ کولوں بغیر کشا نہیں ملدا۔ ݙیہدے پئے وے، محنت کرݨا پوندے، بغیر محنت کولوں کشا نہیں تھیندا بھائی جان۔ تے باقی اللہ پاک آپ ضامن ہے، جیں پیدا کیتے، اوں ݙیوݨا ہی ہے۔ مزدوری وچ کوئی میݨا نہیں ہوندا، حق حلال دا کرݨے تے کھاوݨے۔ تے جیویں بلاول صاحب آکھے، اوں آکھے ہماری ٹانگیں کانپ رہی ہیں۔ تے ظفر خان، اساں راڑ کپیندے پئے ہیں، سارے راڑ کپدے پئے ہیں، اساں راڑ کپیندے پئے ہیں ماشاءاللہ۔ تے ساݙے گردے وغیرہ وی کم کرݨ چھوڑ ݙتے، او وی کمبدے پئے ہن، تے ٹنگ وی کمبدے پئے ہن۔ تے ہماری ٹانگیں کانپ رہی ہیں۔ تے مہربانی ہوسی، ساکوں فالو کریسو، تے لائک کریسو، شیئر کریسو۔ تے ولا مزید تہاکوں چنڳے چنڳے ویڈیو ݙکھیندے رہ ویسوں۔ ہاں، کم کوں سکھیا۔ ہاں، ݙوڑا توں آ کوئی۔ او ظفر، تیری ٹانگیں کانپ رہی ہیں کیا؟ ݙوہڑا سݨا کوئی۔ واہ واہ، جیو۔ ارے چلائے نہیں ساݙے ہاں تے، تے ہونڈے بھڄائے نہیں ساݙے ہاں تے، ہاں۔ خراب مکھن لگا۔ خراب بھی برا نا۔ اور نہیں، نہیں۔ اے دا نہیں دے بالکل ہے۔ اے دا نہیں دے، اے دا۔ بھائی جان، ایں موسم وچ نا کسان دے ٻال ہی رلدن، آپ ہی رلدے شودا۔ تے سارے چھوٹے چھوٹے ٻال وی ساݙے نال ہن، ݙیہدے پئے وے۔ تے محنت کریندے ودے ہیں، ہݨ کیا کروں؟ ایں موسم جیڑھا حق حلال کماوے تے کھا سڳدے، کیونکہ کوئی سٹا چاوے، بھاویں جیڑھا کجھ کرے، کوئی کم کرے سہی، چھوٹے چھوٹے ٻال ہن، او وی کم کریندے ودن۔ تے جیڑھا آلسی ہے، نکما ہے، اوندے واسطے اڄ ہی موت ہا تے کل وی موت ہا۔ کم کرݨ والے دے واسطے کوئی موت کوئی نہیں نا۔ اچھا، گوشت ہے۔ دوستو، اساں رڑ کپیندے پئے ہیں، ساݙے ہتھ وی کمبدے پئے ہن، ساݙے ٹنگ وی کمبدے پئے ہن، تے ساݙے گردے وی کمبدے پئے ہن، تے اساں آپ وی کمبدے پئے ہیں، تے اساں لیکن بزدل کوئی نہیں تھینا۔ ہار نہ منیسوں، کیونکہ اساں کسان ہیسے، کسان کݙاہیں وی ہار نہیں منیندا۔ تے اساں ایویں جاری رہ ویسوں۔ تے مزید ساݙے ویڈیو کوں ݙیکھݨ واسطے ساݙے یوٹیوب چینل کوں سپورٹ کریسو، تے سبسکرائب کریسو، تے لائک کریسو۔ ٹھیک ہے، ہݨ دوستو تہاݙے کولوں مکلویندے پئے ہیں۔ تے پاکستان، پاکستان، ڈیرہ غازی خان، سرائیکستان زندہ باد۔ اللہ، السلام علیکم، کمال مہربانی۔